دونك نرجعوا للبارتيه الثانيه من الاتوم. دونك شوفنا البارتيه الاولى شابتر نتاع الاتوم، ديفينيسيون نتاع الاتوم والموديليزاسيون نتاع الاتوم ونتاع الموليكول. نكملوا توا. شو نقولوا للناس؟ c'est un point au cours d'une réaction chimique, le molécule se décompose et les composantes se réassocient pour former de nouvelles molécules. معناتها في الرياكسيون شيميك en fin de compte شنو هو؟ باش يطلع رياكسيون شيميك ما بين لي موليكول. دونك فوالا ما بين لي موليكول. دونك وقت اللي تصير رياكسيون شيميك كنشوفوا لهنا. دونك فوالا كنشوفوا لهنا الرياكسيون شيميك هذايا لهنا عندي لهنا اتوم فهمتني ولا نتاع الكربون، وهذه اتوم موليكول دي اوكسجين، وباش يعطينا اون فان كونت باش يعطينا الموليكول دو ديوكسيد دو كربون. دونك هذوما كما شفنا قبل هذوما يتسماو لو رياكتيف. فوالا هذوما يتسماو لو رياكتيف، وهذه يتسمى لو برودوي دون رياكسيون شيميك. ناخذ اكزومبل لا كومبيسيون دو كربون دون لو ديوكسيجين اي موديليزي كما تراو لهنا. دونك هذه عندنا l'atome de carbone. ونعرفوا انه l'atome de carbone modélisé comme une boule noire. et le dioxygène تعرفوا انتم الكومبستيون الاحتراق ما تنجم تصير كان في الديوكسيجين. اذا كان يوفى الكومبستيون توفى عليه الديوكسيجين ما تنجمش تتم العمليه، توفى عمليه الاحتراق وتنتهي. Donc voilà, la combustion de carbone et dans le dioxygène est modélisée كما تراو. دونك هذه اتوم دو كربون وهذه موليكول دي ديوكسيجين كي تصير رياكسيون شيميك. هذوما الزوز سماو لي رياكتيف باش يعطيونا البرودوي اللي هو ديوكسيد دو كربون. علاش قلنا ديوكسيد دو كربون؟ ديوكسيد هذا خاطر ان اتوم دو اوكسجين وهذا ان اتوم دو اوكسجين هنا اشوري كما شفنا بكري. دونك deux atomes assurés comme dioxygène والاتوم هذا دو كربون. دونك هذه شو اسمها؟ ديوكسيد دو كربون. ممتاز. من بعد ثاني نتعداو توا شو نجمو نقولو؟ un corps pur est un corps constitué d'un seul type de matière. ما نجمو نقولو على corps pur إلا ما يبدا constitué d'un seul type de matière. Le deuxième point, donc voilà, un corps pur moléculaire est constitué de molécules identiques. معناتها ما نجمو نقولو على corps pur moléculaire إلا ما الكور بور هكا يتكون من دي موليكول ايدونتيك كيف معناتها كيف نوعية les molécules. Montez. 11e point, un corps pur simple est un corps dont le molécule est constitué d'atomes identiques. يعني شو الفرق ما بين لنا ولنا؟ un corps pur moléculaire est constitué de molécules identiques كيف un corps pur simple est constitué dont les molécules sont constituées d'atomes identiques. معناتها ما نجمو نقولوا على corps pur simple إلا ما لي موليكول اللي يكونوا الكور هذايا هما بيدهم يتكونوا من دي اتوم ايدونتيك. لهني ان كور بور موليكولير يعني الكور هذا يتكون من موليكول ايدونتيك، والكور بور سامبل اللي هو شنو؟ اللي هو يتكون لي موليكول نتاعو يتكونوا بحد ذاتهم دو اتوم ايدونتيك. ناخذ اكزومبل نتاع موليكول نتاع كور بور سامبل. La molécule de dioxygène composée de deux atomes d'oxygène. Donc هذا شو يتسمى corps pur simple. علاش؟ على خاطر الديوكسيجين يتكون من نفس نوعية لي زاتوم. ديوكسيجين يتكون من deux atomes d'oxygène. Oxygène مع oxygène. La molécule d'ozone est composée de trois atomes d'oxygène. Oxygène. Trois atomes d'oxygène هما اللي يكونوا لنا molécule d'ozone. هيك علاش تتسمى corps pur simple. معناتها في الكور بور سامبل الموليكول اللي في الكور بور سامبل هما بحد ذاتهم يتكونوا من دي اتوم ايدونتيك. La molécule de dihydrogène est composée de deux atomes d'hydrogène. Un atome d'hydrogène et un autre atome d'hydrogène يكونوا لنا dihydrogène. Donc dihydrogène هكا يتسمى un corps pur simple. علاش؟ على خاطر الموليكول دي ديهيدروجين تتكون من deux atomes d'hydrogène. ممتاز. توا نتعداو الكا أخرى. Un corps pur composé. شو الفرق بكري؟ قلنا un corps pur simple et un corps pur composé. Un corps pur composé est un corps dont les molécules sont constituées d'atomes différents. ممتاز. معناتها شنو الفرق ما بين corps pur simple et pur composé؟ corps pur composé les molécules نتاعو يتكونوا من des atomes différents مش كيما بكري.
قلنا un corps pur simple est constitué des atomes identiques. Un corps pur simple, les molécules sont constituées des atomes identiques. بينما هنا un corps pur composé les molécules اللي يكونوا الكور هذوما هما يتكونوا بحد ذاتهم des atomes différents. ناخذ اكزومبل لا موليكول دو ميثان لهنا الميثان والا نقولوا نحن والا فما اوتر كور اللي هو البيوتان. الميثان والبيوتان اللي هما نستعملوا فيه في الغاز دو فيل نتاعنا. الغاز دو فيل هكايا يتكون من ميثان ومن بيوتان. Donc la molécule de méthane est composée d'un atome de carbone et 4 atomes d'hydrogène. أول حاجة الميثان هذا الموليكول نتاعو الموليكول دو ميثان يتكونوا من زوج حاجات ديفيرون اللي هما un atome de carbone et un atome d'hydrogène. Donc différents, donc un corps pur يتسمى composé. ممتاز. ناخذوا exemple آخر la molécule d'eau la molécule d'eau composée d'un atome d'oxygène et 2 atomes d'hydrogène. كنشوفوا لهنا oxygène ولهنا hydrogène. Donc l'eau هذا من شنو يتكون؟ من un atome d'oxygène et 2 atomes d'hydrogène. ناخذوا exemple آخر la molécule de dioxyde de carbone composée d'un atome de carbone et 2 atomes d'oxygène. Donc هذا يتسمى corps pur composé على خاطر les molécules نتاعو يتكونوا من شنو؟ من des atomes différents. ممتاز. Donc voilà هذا هو الكور. اسبيرون كو يطلع بسيط وعاونكم ونجم يفسر لكم اكثر. وميرسي بوكو. شكرا.